جو سرو سائين سخي رحم جو. توهان کي اهو شيدي مڙس ڪونه مليو هي ڪرين ڇا پيو وري. ٿو اهو شيدي مون سان وڙهايو هي پوء هڪڙي ملهه مون سان وڙهي پوئين ملهه مون کي ڪري وڙهي ويو ته جيئن وڻي ٿي چئجان. ۽ سڀاڻي شخي شاهه گر گنجي جو. ابا مل گڏ ابا مل گڏ خاصخيلي. واه پهلوان واه. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. مير حسن سولنگي پهچڻ مير حسن سولنگي ملاکڙا ٽي وي جو ايڊمين. علي نواز لاکي جو 1000 رپيا تاڙي لڳي ۽ سڪندر لاکي جو 1000 رپيا چيئرمين قادر ڀائي لاکي جو 1000 رپيا نور محمد خليفي جو 1000 رپيا. سائين نور محمد پهچيا خليفو سائين نور قادر لاکو صاحب پهتو آهي متو جا وزير مهمان شيخ چنديرام صاحب پهتو آهي ان کي ڀليڪار ڏاڏو متو جا وزير القاتار صاحب پهتو آهي ان کي ڀليڪار متو جو وزير القاتار ۽ متو جناب وڏيرو غلام حسين ڪم آهي ان جو شهزادو گڏ عنايت الله جوکيو وڏو مهربانو ڊاڪٽر مير محمد طلعت صاحب جو ذوالفقار لاکي صاحب جو مهربانو آغو لاکو صاحب. مهمان پهچن پيا. واه خليفه سائين جيئي سدائين. خليفي نور محمد کي سلام آ. ها بجا سهڻو سائين سيد اياز شاھ بخاري پهلوان سيد اياز شاھ بخاري واري سيد واه پهلوان ۾ پهلوان تخت بخت جو مالڪ سيد اياز شاھ. مهمان پهلوان ويهي رهو اچي خان بهادر شورو ٻيا ويهي رهو اچي خان بهادر شورو مهربانيو خليفي سائين نور محمد صاحب جو انتهائي قابل احترام ۽ قادر لاکي صاحب جو وڏو مهربانيو وڏ تمام مهربانيو متو جلاء سائين جلاء سائين سڪندر شاهه جون مهربانيون مهمان پهچڻ پيا. محترم علي حسن برج صاحب وائيس چيئرمين صاحب جون مهربانيون. سستو مقابلو پهلا خطاب ۽ محترم جناب سيٺ ڀٽو ميمڻ صاحب جون مهربانيون انتهائي قابل احترام ڀٽو ميمڻ صاحب. محترم جناب غلام مصطفيٰ جوکيو واه پهلوان واه سخت مقابلو بادشاهه محمد صديق سمون. واه پهلوان واه. ۽ خان محمد لاکو غلام وڏو غلام مصطفيٰ جوکيو ان جا گڏ عنايت الله جوکيو صاحب وڏو محمد خان جوکيو تمام ان جي دوستي ياري سدائين گڏ ٿيو آهي ادا قادر ۽ لاکي صاحب سان گڏ. سخت مقابلا، پهچيا سيد اياز شاهه بخاري. واه پهلوان پڇاڙ واه، واه پڇاڙ واه، واه پڇ. سخت مقابلو واه وڏو پهلوان رزاق ادا هي ٻيا ويا ٻيا ويا بنا سڏ جي آهي ويار ويار هڪڙو پهلوان علي مرشدي واه خليفه سائين نور محمد وڏو مهربانو سڪندر لاکو صاحب نواز لاکو واه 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 شيدي شيدي پهلوان زماني لڳاتاري وڏو مهربان آ. واه بلا شيدي منهنجا مولا شيدي ڪيرا الله سائين شيدي ڪيرا ته امت دا بار لهي واه ري واه مولا شيدي هل هل شيدي هل نه ڀاڳي رن هل هل نه سڌو لاکو هاڻي تاسا سائين اياز شاهه مکاڻ. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سرتيون دعا ڪيو مڳيان شال وڻان ڌڪاري نه ڇڏين اٿم عيب گهڻا ڪٿي ٻڏي نه مران آئون محبوبن جي ميڙ ۾ سڀنن کان پهرين ته نانا غلام علي شاهه رحمة الله عليه جي سڀنن پانڌيئڙن کي سڀنن مريدن کي سڀنن عقيدت مندن کي مون ناچيز پهلوان اياز علي شاهه جي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد ۽ بيحد خوشي آهي جو اڄ الحمدلله. تمام بهترين اسان جا مهمان معزز محترم شخصيتون پهتيون آهن ملاکڙي ۾ نانا غلام علي شاهه جي ڊيوٽي ڏيڻ لاء آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو هڪڙي زوردار تاڙي ٿي وڃي مولا سائين اوهان کي عزتن سان نوازي ائين نه ائين نه جيڪو تاڙي وڄائيندو مون سميت مديني واري جو ديدار ڪندو تاڙي لڳي هڪڙي زوراتي ۽ نعرو لڳي نعرو علي مولا اوهان کي سلامت رکي الله سائين اوهان جا. محبت قبول فرمائڻ سان آيل سڀني مهمانن کي ته هي ڀليڪار چئون ٿا، ڀلي ڪري آيا. اڄ سائين اسان سان گڏ موجود، سائين ريحان شاهه اسان سان گڏ موجود ۽ تمام جيڪي. استاد مشتاق مڱريو جيڪو مون کان پهرين انائونسمينٽ تي هو، تمام بهترين شخصيت جو مالڪ، جيڪو پنهنجي هن ميلي جي انائونسمينٽ ڪرڻ جي لاء آيو آهي ۽ منهنجو استاد پڻ آهي. دوستن ڀائرن سان اپيل ڪندس کي سڀئي انعام ڏئي پنهنجي محبت سان نوازين. اي پٺاڻ هي تنهنجو گهر آهي، مل ڪري ڏيکار، هوشيار هوشيار هتي مل اچي، هوشيار. مقابلو انتهائي سخت، ڏسو ته ڇا ٿو ٿئي. واه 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 واه، ٻئي پهلوان ڀلا آهن، ٻئي پهلوان سهڻا، ٻئي انگ اکرن جا بادشاهه پهلوان. ها کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي. ائين اڇلائي جهڙو ٽڪ ته آٽي جي ٻوري ڪري پئي. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. يار اوهين تاڙي ۾ ڪنجوسي ڇو ٿا ڪريو اڳي ته ڪونه ڪندا آهيو. جيڪو تاڙي نه وڄائيندو خدا ڪندو هٿ ۾ نڦون نڪرنديون. تاڙي کان زوراتي. ڇا ٿو ٿئي واه اڙي دودا کوسا واه. واه بهترين پهلوان ٿيندو هٿ پئجي ويا پهلوان لاکو ۽ پهلوان شيدي. ننڍڙا اڳتي نه اچو هنن کي پوئتي ڪريو هنن کي پوئتي ڪريو انتظاميا سان گذارش آهي ڪي ماڻهو اڳتي اچن پيا انهن کي پوئتي ڪيو وڃي ڇو جو ميلي کي اسان آخر تائين هلائڻو آهي هن وقت مهمانن کي. اسان سنڌ جي پريت، سنڌ جي ثقافت رهي آهي، سنڌ جي ريت رهي آهي جو اسان آيل مهمانن جي آجيان اجرڪ جي صورت ۾، لنگي جي صورت ۾، پٽڪي جي صورت ۾، ٽوپي جي صورت ۾ پيش ڪندا آهيون. اسان جي سنڌ جي تمام سهڻي ثقافت آهي. واه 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 ڪيلي. ادا ڳالهه اها آهي ته سائين ادا هڪڙو منٽ سائين صاحب شاهه جون مهربانيون. سخت مقابلو، واهه سائين ناٿا واهه شوراڻي. خليفي نور محمد صاحب هڪڙو محسن ماڻهو آهي. سخت مقابلو. شير خاصخيلي جو بل آهي، جمعه خان پٺاڻ جو پٺاڻ جو بل آهي 1500 روپيا. شير خان خاصخيلي 500. پهلوان لاسي، لاسي آهي پهلوان. ٻيو ڪير آهي؟ پهلوان لاکو، هڻ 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 ڇڏ. اها قوم مائي جو هڻ هڻ هنن سيڌي کٽ. جي شخصيت انتهائي مو اسان جو مهربان سخي ڏاتار محترم جناب عبدالحميد پنهور صاحب جون وڏيون مهربانيون. پهلوان غلام نبي شيدي کي چئلينج آ عرفان شاھ هاڻي غلام نبي شيدي ملي پيو ادا مل گڏ آ هو خاص ڪري. علي نواز لاکي جو 1000 رپيا تاڙي لڳي ۽ سڪندر لاکي جو 1000 رپيا، چيئرمين قادر ڀائي لاکي جو 1000 رپيا، نور محمد خليفي جو 1000 رپيا. ابا مل گڏ ابا مل گڏ خاصخيلي خاصخيلي سان تي بيٺا آهيون مل گڏ لالي زندگي ۾ اڙي ڪونهي ڪئي لالي کي آئون هينئر به چوندو هيس جي خاصخيلي ماريو لالو مل ڏئي ڇڏيندو پر هي عوام ڏسي ٿي هي پنهنجي ڳالهه نه ڪري تاڙي لڳي مل وري ٿيندي 6000 رپيا ڪو ڦري جان ڇا ۽ شاهنواز لوهار جو 1000 رپيا تاڙي لڳي. لالا غلام حسين پٺاڻ بهترين پهلوان آ جيڪو ڪنهن به تعريف جو محتاج ڪونهي لالا غلام حسين پٺاڻ ۽ سڀاڻي شخي شاهه گر گنجي جو ملاکڙو آ جتي تاڙي لڳي تاڙي لڳي لالي جي لاء ابا بل سڀ لالي کي ڏئي ڇڏيو سڀاڻي شخي شاهه گر گنجي جو ملاکڙو آ جنهن ۾ جيڪو به لاء به ايڪو سائونڊ سان رکندا آهيون ڀرپور ڏيندو آ. يوسف شاهه پهتو آهي پنجاب جهالو وڏيون مهربانيون ۽ سان گڏ ناٿو يعقوب گولڊي صاحب جون وڏيون مهربانيون جن مون ڏانهن موڪليا 5000 رپيا آئون تمام ٿورائتو آهيان منهنجو سهڻو سائين هن مهربانيون انهن دوستن جيڪي لطيف جي باغ تي ۽ هو لڳائين ٿا سخت مقابلو. محترم جناب نذير احمد زرداري صاحب جون مهربانيون. محترم سائين نذير احمد زرداري تمام وڏي خوبصورت آهي. عرض آهي سائين ليسن صاحب جو ويجهو ساٿي آهي برادر آهي سائين نذير احمد زرداري صاحب جون وڏيون مهربانيون اسان ڀليڪار آهيون منهنجي گذارش آهي رزاق ملاح ادا هڪڙو منٽ پهلوان هي سامهون اڳيان ماڻهو پري ئي ڪونه ٿا ٿين ڏسڻ ۾ ڪا شيء نه پئي اچي. هاڻ اچي پهلوان خان بهادر شورو. جمعو شاهه صاحب جون مهربانيون محترم غلام عباس لوهار صاحب جون مهربانيون. محترم مانارا سائين علي نواز لاکي صاحب جون مهربانيون، محترم مانارا سائين علادنو شيرائي صاحب جون مهربانيون، عبدالرشيد لاکي صاحب جون مهربانيون، محترم مانارا سائين نذير احمد سردار صاحب جون مهربانيون، شفيع محمد لاکي صاحب جون مهربانيون، محترم قادر لاکو، محترم جناب ناتو خان شوراڻي، محترم جناب. ناٿا سائين جيئي سدائين. آغا ذوالفقار. لاکو صاحب، سخت مقابلو. واهه پهلوان واهه، پهلوان راهه به شيدي، راهه شيدي پهلوان، شر، لاڙڪاڻي جو شر. واهه شر واهه. هل پيٽو لڳي باهه، واهه شيدي، ڌماڪا، واهه شيدي واهه. ننڍو هجي وڏو هجي، پوڙهو هجي پڪو هجي، ڪارو هجي ڀورو هجي، پوليس وارو هجي چور هجي، ملو هجي موالي هجي، لڳي تاڙي، وڄي تاڙي، لڳي تاڙي. واهه شيدي واهه، واهه شيدي واهه. ڇڏ نه ڳالهه ٻڌ سيد آيو ٿي اڳيان بس بس هاڻي پٽي نه او شيدي سيدن جو خيال ڪونه ٿا ڪريو هي ڪهڙي قوم آ جيڪي سيدن کي نٿي ادا ادا او شيدي او شيدي او شيدي ادا ادا سائين ذل سائين ايا شاھ ٿورو جهليوس يار خدا کي مڃو انسان آ يار ڀلو پهلوان آ ٽي ڏينهن ٿيا آهن ٻه ٿي ڏينهن ٿيا آهن توهان کي اهو شيدي مڙس ڪونه مليو هي ڪرين ڇا پيو وري ٻه يار ٻه ٻه ٽي ٽي ڌڪ ڀلا شيدي توهان جي جاگير آهي ڇا هي ٺٽو ضلعو ڇا توهان هي مرغي مل خريد ورتو آهي يا سنڌ مان ها ڇا هي ڏس ته يار سال پنهنجا پيا ڦرو هي ته هڪ جڳهه تي هاڻ وري کڙيو هليو وڃي واهه ري واهه وڏو وڏو معنيٰ جنگ فتح ڪري وري مٿي کڙيو پيو وڃي ته ٻه ٻه ٽي ٽي. آگيان توهان جي مل ڇڏي ويا آهيو. پر ڇا آهي جو اهو غير مناسب عمل آهي، اسين پري پري کان فونون ڪري دوستن پهلوانن کي گهرائيندا آهيون ۽ هتي هتي وري انهن سان ناجائزي ٿي اهو مناسب عمل ڪونهي، هڪڙو ڌڪ قانون ۾ آهي، ٻه ڌڪ ناجائزي آهي، هاڻي سوين سور جي سسئي کي هوندا ته واندو پنهون به ڪونه هوندو، اهو شيدي مون سان وڙهايو جي پنهنجي پيء جو پٽ ۽ مون سان مقابلو ڪري، اهو پنهنجي پيء جو پٽ ۽ مون سان مقابلو ڪري، مون سان وڙهي. راهب شيدي. راهب شيدي بيواجبي ڪري ڌڪن نئين آهي شھر کي. سائين اياز شاھ سائين تو ڪلھ وڙهيو ئي ان سان اهو اڄ شيدي مون سان وڙهايو ئي ڪيئن ٿو ٻڏي ڇو هن کي خبر پئي اهو آئون ٿو شيدي ٻوڙي ڏيان ڌڪ ڏيڻ سولو آ ڏکيو آ سائين اياز شاھ تو ڪلھ به وڙهيو آهين باقاعده شيدي سان مقابلو ڪيو آ پر اڄ آئون امير ۾ چوان ٿو ٻانهير ۾ چوان ٿو اهو شيدي مون سان وڙهايو هي پوء هڪڙي مھل مون سان وڙهي پوئين مھل مون کي ڪري وڙهي ويو ته جيئن وڻي ٿي چچا. شيدي بيواجبي ڪري ڌڪ نه هڻ شھر کي، جو شيدي مون سان وڙهايو، سو ڪلهه سائين پلان ڪيو اڄ مون سان وڙهائينس. خان، تون منهنجو ڀاء آهين، تون وڙهندين ته به منهنجيون اکيون ٿڌيون، مون سان وڙهين ته به منهنجيون اکيون ٿڌيون، ٻنهن مان ڪنهن سان به هڪڙي سان وڙهي، جي آء پنهنجي پيء جو پٽ مقابلو ڪري. اسرائيل کان بچيو وڃو. قرآن کان اسرائيل ۾ به ڪنهن غريب جو ساهه ڪڍي يا شيدي نه ڇڏيو وڃي. پهلوان خان کي گذا شاهه ميدان جي خان بهادر شورو. خان بهادر شورو قرآن جو قسم هن پهلوان جي جيڪا لئه ڊمانڊ آ پوري سنڌ ۾ سخت مقابلا. عبدالحميد پوهر صاحب محسن آسان جو ادا شاهنواز لوهار صاحب جي مهربانيون وڏي ماما جوکي صاحب جي مهربانيون سخت مقابلا هڪ ڀيرو وري تاڙيون سامهون پيرا جانو منهنجو سهڻو سائين سخي رحمدل سائين سڪندر شاهه مهربانيون سائين پير علي حسن شاهه پيرا جانو. قبلا محترم جناب ٿورائتو آهيان سائين قادر لاکي صاحب جو جنهن انعام موڪليا 2000 روپيا ۽ واپاري مولانا مرشدي سيد عرفان شاهه نواب شاهه جو سيد ٺٽي ضلعي جو شيدي منهنجا مولا شدي شيدي جو مٿو ڦيراء ڪيئن به ڪري سائين نذير سائين نذير زرداري صاحب کي يقينن غلام نبي شيدي مل وڻي به ۽ ان سان به انجواء ڪن پيا. واه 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 ري غلام نبي واه واه غلام نبي شيدي ادا هن ننڍڙي کي ويهاريو اچ مهربانيون واه سائين صالح جي نه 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 شيدي نه شيدي شيدي او شيدي غلام نبي او غلام نبي قسم علي سس واه اي ڪر بار وڏو وڌو. بڙا شاهه مل ڪري خان بهادر شروع. خان جي ڪل به مل نه ٿي آ، ٽيون ڏينهن به نه ٿي آ. خان بهادر اها شاهه شوڪت سنڌ محمد مبارڪ آگن وڏو غلام مصطفيٰ جوکيو ويٺو آهي ۽ محترم جناب محمد سومار اوٺو صاحب وزير ڪاتيار صاحب ۽ عصمت الله شولاڻي صاحب چڙهيو آيو آهي ته شورو مل بادشاهه مولي بابا سما مغل ڪلهوڙا ان جو دور رهيا آهن. محترم جناب عبدالعزيز مهر. سيٺ قادر لاکي جو بل آهي ۽ دودي شراري کوسي جو 500 روپيا. سخت مقابلو، اچي سيد اياز شاهه پرا راهه وشيدي. واه پهلوان واه، واه ري پٺاڻ واه. ائين ڪريو ائين ڪريو جهڙو. چار چار ڌڪ پئي پئي آ شيدين. پاڻ لاء نه سوچو، مهرباني ڪري شھر جو سڀئي قدر ڪيو تان کي گويا ان جي انشاء الله ان کي سزا ملندي ۽ ٻي ڳالهه آهي خان بهادر گذار شاهه چئي. خان بهادر شوري گذارش آهي ته سڀني اميرن مون ڏي ميسيج اماڻيا آهن. ڀاء غلام عباس صاحب سڀني چيو آهي ته مهرباني ڪري خان جي مدد ڪرايو. خان بهادر شورو. مهرباني ڀاء ذوالفقار. سائين هڪ ڀيري وري عالم سائين غلام نبي شيخ، سائين سڪندر شاهه، سائين ايل پير علي شاهه. علي نواز لاکي صاحب پنهنجي تڏي جي توڪري تان سڪندر لاکي ڏيکاري آيل مهمان کي گلدستا ۽ لونگيون اجرڪن جا تحفا پيش ڪيون. سخت مقابلو اڄ وڏڙو محمد ملوڪ پاڻ وٺندا سخت مقابلا. پهلوان دودو خان کوسو. نه ڇو توهان کي تڪليف ٿي ٿئي هن کي ته ڪلهي تي ٿي کنيو. واه ري دودا واه، واه دودا پٽ دلير، هيرا پهلوان نصرالله شيدي، پهلوان افضل لاکو، لاکي قوم ۾، واه ري لاکا ادا اور ماني پئسا لاکن جا، او قرآن کي مڃو لاکن کي ته ڌڪ نه ڏيو، او خدا کي مڃو لاکن کي. پنهنجي چاچي کي به ڌڪ ڏيندا هي ته لاکو آ. سائين نذير زردار صاحب جون مهربانيون. ايس ايڇ ايس صاحب جون مهربانيون. عبدالحميد روتڙار صاحب جون مهربانيون. هاڻي گذارش آهي خان بهادر کي ته سڄي سنگت جي دل سائين اياز سائين مانا ڪرايو. بابا هن جو ڪو ڌڻي ٿو ٿئي اهو ڪيڏي مهل کڄندو. منهنجي مون کي بيحد خوشي آهي اگر جي خان پنهنجو پٺاڻ منهنجو دوست آهي غلام حسين نه صرف دوست پر منهنجو ڀاء به آهي. منهنجا گابا ڪٺا ڪو مسئلو ئي ڪونهي وڙهي هاڻي غلام حسين پٺاڻ سان تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي ڇو مهمان آهي مهمان جي لاء لکين ۽ ڪروڙين عزتون آهن اسان جي دل ۾ وڙهي ڀلي غلام حسين پٺاڻ ۽ غلام حسين توکي قسم آهي هن کي ڇڏڻو ناهي توکي. ابا ڳالهه جي ڳالهه ٻڌ تون غلام حسين لاء سندرو ٺاهه بل آئون رکايان ٿو ها تون هل سندرو ابا جمعه خان پٺاڻ اوئي آ منهنجو جمعه ڪٿي جمعه. موڪل ڏي ته داخل سمهان ائين ڪٿي. هي جمعه خان پٺاڻ جو 2000 رپيا بل تاڙي لڳي. ابا تون ٺاهه، تون جوڙ ٺاهه سڀني آيلن مهمانن. تي هزار تي لک تي مون ڪڏهن نه چيو ڇو ته ملهه منهنجو شوق آ ڪاروبار ناهي پر اڄ آئون توهان کي اپيل ٿو ڪيان ته مون کي شيدي کان پلاند وٺڻو آ ان مظلوم جو شھر جو مهمان جو متان شھر چوي ته آئون ٺٽي ويس ۽ مون سان ناجائزي ٿي مون تي توهان سڀ بل ضرور رکو اڄ 10,000 پورو ڪيو هزار ذوالفقار لاکي جو هزار. سڪندر اوٺيو 2000 هي ٿي ويو باقي 8000 بل مون کي 150 500 ڪري هزار ڪري به 8000 بل ڪري ڏيو ۽ مون کي ان شيدي سان وڙهايو. ابا لالا تو تي بيهه اسان جا لاڙ جا ماڻهو شوقين آهن تو تي ائين ئي دوستو لالي تي پنج 500 ڪڍو لالو اسان جو پاڪستان ليول جو پهلوان آهي نانا جي ميلي تي جي لالي تي 10,000 نه ٿين ته پوء اوهين مل جا شوقين ئي ڪونه آهيو. 1000 رپيا ادا محمد جوکيي جو ٿي ويو، 1000 رپيا ادا نذير ڪاتيار جو ٿي ويو ۽. 1000 رپيا ادا حيات پٺاڻ جو ٿي ويو بل ئي بل آهن لالا تون بي فڪر ٿي وڃ توکي هتان مهمان نوازي ٿيندي اسين مهمان آهيون اسين ميزبان آهيون. دوستو فدا پٺاڻ ۽ دادلو وڙ. ۽ چيئرمين قادر وئي گا بابا اسان تنهنجا ٻچا آهيون سائين اياز شاهه غلام حسين پٺاڻ مڙيو ترگاهه جو تون وڏيرن کان ائين ئي نه وٺ جهڙو مونکي نه جواب نه ڏي. توکي آئون دل سان توکي قسم پيو وڃان وڃ تون جهڙو مون سائين مالدار ٻيو ٻيا به ڏيو تاڙيء کي صحت جي لاء صحت جو قرضي آ پٺاڻ دا وڙيو سڀ. پهلوان عاصم مگسي، دلدار شيخ، وڏو بابا، هيرا پوڄارا اصغر علي، محترم مولانا اصغر چچائي صاحب، وڏو مهربانيون. بهادر آفيسر عبدالحميد لوڌراڻي صاحب جو بلا 1000 رپيو غلام نبي شيدي، پهلوان خان بهادر شورو. سائين اياز شاهه گهرائي شاهه سڀني کان نانء وٺي. غلام عباس واه عباس سائين جيئي سدائين. سيٺ چنديرام واري شورا واه. واري شورا واه. علي حسن برج صاحب ويٺو آهي وائيس چيئرمين علي حسن صاحب کي ڀليڪار ٿا ڏيون واري شوراوا واري خان بهادر شوراوا. لاکو صاحب هزارين لاکو قربانين لاکو ۽ غلام قادر دل مينيجر صاحب سخت مقابلو واه پهلوان واه. سڪندر لاشاري سيٺ چني رام. عنايت علي ۽ جاکرو صاحب پهتو آهي ۽ جوکو عنايت علي جوکو واه ري واه وڪيو وڪيو هڙ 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 الله سائين هن پوڙهن مان جان ڇڏ الله سائين پٺاڻ نه پنجاب هن جا پوڙها اٿن 5 ڪلو ريڙهي تي پٽاٽا وڪڻن اسان جا پوڙها اٿن يار رن لولا جهڙو يا وڃي ملهه وڙهندا. 13,000 بل ٿيا 14 به شيدي کلاء سر بکان تو تي جو 10,000 شيدي ته جيڪا وڏي ڳالهه ڪري آ تنهنجو ڀاڳ هو پر خدا ڪندو تو رپيو نصيب ڪونه ٿيندو. ملائي ڪري. مهربانيون. سائين عبدالحميد روجنائي صاحب جي مهربانيون. وڏي مهربانيون ڀاء نواز علي نواز لاکو موتيو جواب ۽ چيئرمين سڪندر لاکو وڏو محمد ملوڪ لاکو صاحب منهنجو سهڻو سائين گادي نشين قابل احترام ۽ قبلا سائين شهيد حاجي غلام مصطفيٰ شاهه سرخو بخاري سائين صالح شاهه. منهنجو قابل احترام دوست محترم موسيٰ بٺاڻي ۽ ڀاء موسيٰ بٺاڻي کي welcome ڀليڪار ٿو چوان. شينهن دوست پهتو منهنجو ڀاء موسيٰ بٺاڻي. پهلوان نصر راشدي واري سائين محمد موسيٰ بٺاڻي واه. سخت وقار ۽ ذوالفقار لاکي کي به سلام آ. مون سان گڏ سڪندر اوٺو. هيڏا محترم ادا سڪندر اوٺو صاحب آهي ڀاء ذوالفقار لاکي سان گڏ اوٺي کي به سلام آ. هر پهلوان کي 500 1000 200 وڏيرو غلام مصطفيٰ جوکيو صاحب سدا بار پهلوان دادلو شيدي واري هل شيدي وڪري پيو. نعرا هر وٺان سائين پير سائين شفيع احمد شاهه جون مهربانيون پير سائين علي حسن شاهه پيراب جهالو ۽ گولڊي به نعرا. سائين سائين کي 2000 رپيا سائين جو انعام حق آ ڀلي ڪري ويو ابا پر. سر مشترڪه گڏجي ڪري ۽ خاص ڪري لاکا دولت پور. وڏيرو غلام مصطفيٰ جوکي صاحب جون وڏيون وڏيون مهربانيون 500 رپيا. بزرگ الله جي ولي سر غلام حسين کي. انتظاميا ۾ سلام پيش ٿو ڪيان ادا علي نواز لاکي صاحب کي الله سڪ ۾ راکو اڄ وڏيرو پاڻ موجود آهي اهو تمام وڏي مهمان نوازي 50 سو کان مٿي احتمالات هر مهمان 200 250 مهمان جي ماني ڪنهن سر ۾ نه درويشي شدي بل 13,000. ابا مل اها هڪڙي آ چاهي غلام حسين پٺاڻ ماري چاهي شيدي ماري وري نماز جي تياري ڪجان. ڇهه 10 دنيا 70 آخرت هن دنيا ۾ جيترو خدا کي ياد ڪندا اوڏو اوهان کي هن دنيا ۾ صلو ملندو. هاڻي رمضان اچڻ وارو آ ڀلارو سٺي نيت ڌاريو نماز روزن جو سوچو ڀلو مقابلو شيدي ۽ پٺاڻ لالا غلام حسين پٺاڻ مزو ٿيندو سڀاڻي ۽ پرينء اڃا تي ٻه ملا کڙا آهن اڃا ٻه ملا کڙا هاڻي لالا پستا بادام اکرو ڏونگي اهي ته ابا ٻيا مل ويرو ڀرڻ وارا ويرو وئي ڀريو ابا موبائلون لالا ويرو ڀرائي اڙي هتي ويا انهن کي ابا مل تي ماڻهو ڊوڙي ويا ابا مل تي مل تي مل تي ابا لالو ماري ويو ابا لالو ماري ويو. پاهي سڪي ويو دوستو. تاڙي لڳي لالا جي لاء تاڙي لڳي. قسم خدا جو سائين پنهنجو مت پاڻ جيڪو شڪي آ قوم جو ۽ سائين هتي بيٺو آ جيڪو ڪري ويو آ. جيڪو سيد صاحب کي مڃي ٿو وڃي سائين کي انعام ڏئي پيو وڃي سائين ۽ لالي جو قدر ڪريو پيو وڃو اوهان کي قسم جيڪو سيد ذات کي مڃي ٿو سيد هيڏانهن بيٺو آ ڀلي آئون ماري ويو هجان ابا هليا هيڏانهن اچ سائين ابا سائين ۽ لال ابا سائين مٿي چڙهي بي. ڀاء محمد جو کي 1000 رپيا انعام ڏنو دوست علي ملاح کي. ۽ لالي کي لالو به مل ماري ويو آ، لالي بل مون وٽ آ، با امانت مکان اچي وٺي ۽ غلام حسين جو ۽ ٻنهين سيدن جو قدر ڪري آء the دلدار شيخ قسم خدا جو يارن جو يار دلدار. سردار غلام نبي شيدي. واه شيخ واه وڏيون مهربانيون لاکا برادر جون. شاهه ۽ انعام ٿو ڏي سائين ذوالفقار شاهه مير حسن کي 500 روپيا وڏيون مهربانيون سائين ذوالفقار شاهه جو سخت مقابلو واه دلدار شيخ واه واه سدا بهار ڏهيسر شيخ نياز جوکيو صدر پلوارو سائين اياز شاهه کي.